اکر ملائي لفظ ٺاهيو. بسم الله الرحمٰن الرحيم مشق، روزانو ڪنهن ڪم کي وري وري ڪرڻ جي عمل کي مشق چئبو آهي، جنهن کي اڀياس به چئبو آهي. اڄ آهي اکر ملائي لفظ ٺاهڻ، اچو ته اکر ملائي لفظ ٺاهيون. اکر آهن، سين، الف، همزو، يي، نون. انهن کي پاڻ ۾ ملائي لفظ تيار ڪرڻو آهي. سين الف سا، همزو، يي، نون زير اين. لفظ ٺهيو سائين. اکر آهن، ٻي، الف، جي، الف، ري، وا. لفظ ٺهندو ٻي الف ٻا، جي الف جھا، ري وارو. لفظ ٺهيو ٻاجھارو. اکر آهن، ميم، هي، ري، بي، الف، نون. انهن کي ملائي لفظ تيار ڪرڻو آهي. ميم زبر م، هي زير هي، ري زير ري، بي الف با، نون پيش ن، لفظ ٺهيو مهربان. اکرن جا نالا، سين، ڳي، واء، ري، وا. هنن کي ملائي لفظ تيار ڪرڻو آهي. سين زبر س، ڳي وا ڳو، ري وارو لفظ ٺهيو سڳورو. اهو هو اڄ جو وڊيو مشق. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. اکر ملائي لفظ ٺاهيو.